বাসাবাস নিচে থেকে হিরো পার্টি নিচে بہت بڑھیا بہت بڑھیا بہت بڑا اسٹیپ دیکھو دیا اسٹیپ دیکھو ایٹا سی اس کا مرے ایٹا ڈنگے نہیں نا ڈنگے دے گڑو جا جا فنسنگ سی کولے اس نے اے جی فنسنگ نیس کڑیے یہ بولنے میں نا بڑا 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 پرسکار ہے دیجے اٹھ ساری چلا ڈھٹا اٹھلا بہت بڑھیا لکشمی شاباش بہت بڑھیا لمبا بگا
ଏତେ ଭିଡିଓ ମେମୋରି ଚାଲ ଲମ୍ବା ପକା ଲମ୍ବା ପକା ବହୁତ ବଢ଼ିଆ ବହୁତ ବଢ଼ିଆ ଲମ୍ବା ପକା ଜଲ୍ଦି ପକା ଜଲ୍ଦି ପାରେ ¡Dale! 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 ¡Dale!